السلام علیکم کل چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے، مدامی وشیانی تہا باتے۔ مرچیگیں ویڈیو توکا ما گپ جناں مولانا ہدایت اللہ ءِ دھرنا ءِ بارہ ءَ کہ مذاکراتی ٹیم مولانا ہدایت اللہ ءِ دھرنا ءِ سرا موجود انت۔ بیائے چارنے ویڈیو ءَ، ویڈیو چارگا ساری گوں شما کسانیں ریکویسٹ، اگاں مئے چینل شما سبسکرائب نہ کتا، چینل ءَ سبسکرائب بکنے و کمنٹ بکنے، لائک بکنے، اللہ ءِ میارے۔ شاہ صاحب، من شمارا گوشاں، منا زی انتہائی افسوس گوما کہ ما ہشت روچے، مرچی نو روچے دھرنا داتا۔ ما وت ماہیگیر ایں، مارا معلوم ہے مئے لوگ ءِ کیفیت چی ہے، لوگ ءِ حالت چی ہے۔ بلے ٹرالر، ما حیران ہیں کہ ٹرالر، ما چونکہ ادا دھرنا داتا، ٹرالر ضد کنگا آیاں، ٹرالنگ کنگا آیاں، انی وی نی ادا نشتگیں، انی وی ٹرالر چلگیں۔ ما ہمیں سمجھگیں کہ ٹرالر ہما قوت ءِ گیں، آ گوشگائیں بلوچاناں کہ شما بہ مرے، من ٹرالر ءَ یلہ دیاں۔ آ گوشگائیں، من پیغام دئیگائیں کہ شما بہ مرے، من ٹرالنگ ءَ یلہ دیاں۔ آیا کئی ہیں؟ آئی ٹرالرز کئی آں؟ انچیں بلائیں قوتی ءِ گاں کہ ما ہشت ویسے معاشرہ ءِ توکا یک دزی ءِ خلاف اگاں آپریشن بی، آ دز ہپتگے ءَ ٹپی کہ من خلاف آپریشن بئیگ ءَ، انی مباید ما کناں۔ آ روپوش بی، آ ٹپی کہ من خلاف آپریشن بئیگ ءَ، اے دوران ما نہ کناں۔ ما کہ ہشت روچا ہمے دریائے دزانی خلاف ما نشتگیں کہ ما بزگ آں، من فاقہ آں، من لوگ معاش نے، بلے ٹرالرز انی مزید پورا ما ٹرالرز والا شاید ہدایت داتگ انت کہ اگر تئی خلاف کہ گوادر مہلوک دھرنا داتگے نو روچے، تو گیشتر بکن۔ انی ہپتلارا موجود ہیں، کلمتا موجود ہیں، پسنیا موجود ہیں، جیونیا موجود ہیں، گنزا موجود ہیں، گوادر شہر قریب موجود ہیں، اور وزیر فشریز شمارا گون نہ۔ کر رہے ہیں۔ اور وزیر فشریز موجود نہ۔ انی ہفتگے 10 روچ ساری شش ٹرالرز پسنی ءَ گتگے، فی ٹرالر 10 لکھ روپے گتگے، 60 لکھ۔ اشتوک اکبر آسکانی ملک۔ وزیر فشریز ملوث ہے۔ اے منی سنگت ہمے کد ہستاں، آ ہچ نعرہ نہ مولانا نعرہ جنا، نہ دگہ نعرہ جنا، خاموش بیگی۔ اور اطاعت ہمیشہ خاموش بیگی۔ خاموش بیتا نا؟ بس۔ ما شاہ صاحب ہمیں گوشگا اتیں کہ مئے ٹرالر مافیا، مئے جیونیا بغیر اورماڑہ یل بداں، اے مئے شما زانے کوہنیں مسئلہ اے، نی ما شدیں، ظہور بھائی، شدیں۔ اور شد ہما چیزیں خداوند تعالی گوشتا کہ یک شدی بی، آئی ءَ گوشتا کہ تو قرآن اگا نہ مننے بی، ترا منی طرف، خدا ءِ طرف چہ اجازت ہے۔ شدیارا اللہ پاک آزاد کن قرآن ءَ چی۔ اللہ پاک۔ اور من شدی من چتو دا پاکستان ءَ تو وہ یک ضابطہ بنے تو من ضابطہ، باقی اے ٹرالرز کئی ہیں؟ ریٹائر بریگیڈیئر ئے گاں، کرنل ئے گاں، جنرل ئے گاں، وزیر ئے گاں، وزیر اعلیٰ ئے گاں، گورنر ئے گاں، وزیر عمران خان ئے گاں، یا عمران خان گوار حلیمہ ئے گاں، کئی ہیں؟ اکدا انچو طاقتور ہاں کہ ما مسلسل نو روچیں تا دھرنا دئیگیں، آ کرے پیداکا نہ روگ ءِ نام ءَ نہ گراں۔ منی گزارش ایش، سنجیدگی سرا صوبائی حکومت نو روچ آئیگیں۔ صوبائی حکومت اگاں انی سنجیدہ زرتا، مزید سنجیدہ بزیرتے، حالات سک خراب ہیں۔ ما سیاسی کارکن ہیں، ما حالاتاں جمہوری، سیاسی، آئینی، قانون ءِ اے سجیں جذبات آنا یک آئینی قانونی ڈائریکشن ءِ توکا آرگا ہیں۔ ما سجیں غصہ ءَ را قانون ءِ دائرہ ءِ توکا آرگا ہیں۔ ما سیاسی کارکن، شما سیاسی، انچو ما سیاسی کارکن ہیں۔ سجیں غصہ ءَ را قانونی آئینی دائرہ ءِ توکا اگر بالفرض باندا اے غصہ ءَ دگہ مقصدی واسطہ استعمال بکن، منی واسطہ نہ فائدہ ہے، نہ تئی واسطہ، نہ مکران ہے، صوبہ ہے، نہ ملک ہے۔ اے جذبات، اے ما کہ اندی اتکگیں موجود ہیں، نو روچ مد موجود ہیں، مزید انشاءاللہ ما سالیا بھی ادا مشکل نے ما نندے، بلے ٹرالر مئے سخت ءِ سخت ٹرالرز مافیا نی مئے برداشت ءَ ڈن نے۔ ما یعنی آخری مئے سارا آپ سر ہے۔ اور بارڈر ہیں، تو بارڈر شما سین مئے شخصیت، ما گوشگ ءِ ضرورت نہ کہ بارڈر ءِ چی کیفیت، ما سجے ما چاریں ما شما سجے ہمے بارڈر ءَ تعلق داریں۔ بارڈر ءَ یک ٹوکنے واسطہ مردمے 20 روچ ءَ در پدرے کہ من ایف سی ءِ ٹوکن برسی۔ 20 روچ کہ من ایف سی ءِ ٹوکن رسی۔ اے نظام ءِ نوکری واسطہ ما ایف سی ءِ محتاج ایں، ما کوسٹ گارڈ ءِ محتاج ایں۔ ایف سی جب تک سپاہی ٹوکن نہ دا منی مردم روزگار مکن۔ اے زن ایف سی ءِ کوسٹ گارڈ ءِ پت ءِ سرزمین ایں۔ اے مئے نہ زانے۔ او بلوٹی ما برواں دریا ءَ، ملوٹی ما نرواں۔ آ لوٹی ما بارڈر ءَ کاروبار کناں، ملوٹی ما کاروبار مکناں۔ سیکورٹی ہمیشی ءَ گوشاں، ملک دنیا ءِ ملک چلگا ایں، ما روزگار کنگیں۔ مئے مکران ءَ اگر بارڈر نہ کنیں، بارڈر ختم بی، ماہیگیری ختم بی، ما چتو وریں؟ تو بارڈر ءِ کاروبار بند کریں، ماہیگیری کریں، چی بکنیں؟ مارا سرکار وت بگو پترا بارڈر بھی نہ لن، دریا بھی نہ لن، مارا کار سوج بھی دیاں۔ اے کار بکنیں۔ انڈیا زر زیرگا شما نہ لے، کلبھوشن گتگے۔ او، مدے انڈیا زر را بدا، یا امریکہ ڈالر را بدا، بارڈر کاروبار نہ لے، ماہیگیری مئے تباہ ایں۔ ما دگہ چے کنیں؟ ما شاہ صاحب منی مطالباتاں، اے 30 ستمبر ءَ بھی ما ادا جلسہ کتا پیش داشتا، مردم سنجیدہ نہ با، نوشی مذاق اے۔ اے ملا اے بلکہ انچو جمعہ خطبہ دا، کس گپاں گوش نہ داریتے، جمعہ انچو خطبہ دئیگا، ہر کا شہ لائٹ زیری، ہر کا غیر ذمہ داری زیریتے۔ ما 30 تاریخ ءَ بھی گوشتا شہ سنجیدہ بزیرے۔ پدا ما پریس کانفرنس کتا، خدا واسطہ سنجیدہ بزیرے۔ ما کارنر، 90 کارنر جلسہ کتا، سنجیدہ بزیرے۔ ما دھرنا دیاں، دھرنا دیاں، ما ڈی سی کرا رہے، بزیرے، ڈی سی صاحب گوشی بلکہ بھی مولانا چو مذاق ایں، آئی کرا رہے، آ گوشی بلکہ ما مذاق ایں۔ نی ما شدہ نشتگیں، مئے مرچی ما ادا سجیں نشتگیں، ما کفن پوش ریلی بھی کشتا۔ کفن سرا بستہ کہ نی ما ادا جنازہ لوگا رواں، ما زندکائی لوگا نہ رہے۔ ما مرگا ایں، مرتگیں، روزانہ مرگا ایں۔ روزانہ مرگا ایں۔ دگہ مرگ چی اے مئے واسطہ؟ روزانہ مرگا ایں۔ مئے مات ذلیلاں، پت ذلیلاں، بزرگ ذلیلاں، نوجوان ذلیلاں، مئے چک ذلیلاں، مئے گوار ذلیلاں، مئے ماہیگیر ذلیلاں، بارڈر دگہ چے مرگ لوٹی مارا؟ کفن نہ بند چے بکنیں؟ چے دگہ راہ چی بہ، راہ سوچ بدے کہ بس اے دگہ راہ، روس راہ ما دگہ سوچ بدے تو منا۔ کہ من ہر جگہ مات آزاد ایں، مئے گوار آزاد ایں، بارڈر آزاد ایں، دریا آزاد ایں، دریا بند ایں، بارڈر بند ایں، مات نازیناں، گوار نازیناں، بزرگ نازیناں، بدتمیزی کناں، ذلیل کناں، مات گوار آزاد ایں، شچ لامبو چے بکنے ما؟ چے بکنے؟ منی گوشگ مرچی کہ ما اے شما کرا ایں، شما چے کت کنے؟ مئے مطالبات پورا کت کن، صوبائی حکومت اختیار توکا ایں، چیک پوسٹاں، اے کہ شہرانی توکا ایشاں ختم کت کن، ٹرالر ءَ دریا تا چہ فرار تاچینت کن، بے دخل کت کن۔ کوسٹ گارڈ کرا کہ مئے تو اندازہ بجن شاہ صاحب، مروچی میٹنگ منا لوٹائینتگے اشاں واجہ آں۔ رکشہ ادا، رکشہ ءَ چار کارٹون روگن مان بیتا یک رکشہ ءَ۔ غریب رکشہ، غریب جنین سور پروشتگاں، رکشہ ءَ یک یک اشتا منی چار روگن، برے آ بدگا آئی کرایہ زرتا چار روگن۔ کوسٹ گارڈ ءَ چھاپہ جتا، اے رکشہ گتا، وتی کیمپ ءَ بند کتا، و اے چار کارٹون روگن بھی برتگا۔ ما فوجی ءَ را گوشاں، اگر آپ یہ رکشہ نہ پکڑتے، پاکستان ٹوٹ جاتا۔ یہ رکشہ ہے، مزدور کا ہے یار۔ اور 2 مہینے رکشے کو بھی بند کیا، اس کے گھر میں کیا کھایا آپ نے؟ مجھے کہا کہ کیا ہم غریب دشمن ہیں؟ ان کا 1000 فیصد کوسٹ گارڈ غریب دشمن ہے، 1000 فیصد ایف سی غریب دشمن ہے۔ یار، رکشے والے کو آپ نہیں چھوڑتے، رکشے والے کو، اس کے گھی ہے، تریاک نہیں ہے، کرسٹل نہیں ہے، شیشہ نہیں ہے، چار کارٹن گھی ہیں، آپ اس کو نہیں چھوڑتے، آپ غریب دوست ہیں۔ اگر اس کو نہ پکڑتے، پاکستان ٹوٹ جانا تھا۔ کہہ رہے الیگل ہے۔ اچھا، اے سجے بارڈر شمارا معلوم ہے، بارڈر کہ بھتہ گرگا ہیں، اے کرنل کسگا روگا ہیں، قومی خزانہ روگا ہیں؟ آ کہ قومی خزانہ روگا ہیں، کرنل کسگا روگا ہیں، الیگل ہے۔ آ چار رکشہ ہے کہ شیکنتے، آ ہستے الیگل ہے۔ شاہ صاحب، منی ہمیں اصل منی دلے گا بھی او سجے قومے گا بھی، موت بھی، ماہیگیرے چکے روزانہ وتی براتے چمانی ارساں، پتو ہمیں ارساں کو دنیا چشو۔ ہمائی غصہ مرچی منی دل آیاں، او سجے ماہیگیرانی آں، ہما جذبات منی، او سجے مردمانی جذبات، وتی جذبات قابو کت کن نہ کنے۔ اگاں ایشاں صوبائی حکومت، وفاقی حکومت ایڈریس کت کن، مئے مسائل حل کت کن، مئے دکھ ء، مئے تکلیف ء، مئے ملک شہری ہیں، صوبائی شہری ہیں، ما ادے غریبیں فرزند ہیں، ماہیگیر ہیں، ما ادے مزدور ہیں، ما ادے بارڈر کاروبار کنوکیں، مئے دکھ ء درداں شما مرم کت کنے۔ منی دکھاں کم کت کنے، منی چماں شما، منی ارسی چماں شما صفا کت کنے۔ ما مولانا صاحب ءِ خدمت ءَ، شمئے درستیں نندوکیں واجہانی خدمت ءَ عرض کنگ ءَ آں کہ مئے دیر آہگ ءِ مقصد کوتاہی خدا نخواستہ یا لا تعلقی یا لا علمی نہ بوتا۔ ما شروع ءِ روچا چہ، ہما روچا کہ مولانا صاحب آتکا اے جاگہ چارتا، دھرنا ءَ چہ ساری ما ہما ویڈیو ہم دیستا کہ آ ٹیما شامیانہ نوک لگتا بوتگا، یک آئی چہ بھی یک روچے ساری۔ بلے شما زانے کہ حکومت، صوبائی حکومت ءِ چینج ءِ، صوبائی حکومت ساری ءِ صوبائی حکومت شتا، نوکیں صوبائی حکومت ءِ اتکا۔ کم و باز ما ہما وتی مسئلہاں حکومتی ہم گیش و گیوار کنگ ءَ لگتگاں۔ ورنہ اگر ما حکومتی صورت ءَ نہ سہی، بلے ما بحیثیت احسان، ظہور احمد صاحب، لالا رشید صاحب، ما چونہا شمئے کرا اتکگ اتیں، بغیر وزیری ءَ، بغیر حکومتی، حکومت ءِ توکا بوگا۔ بلے الحمدللہ کہ ما چہ شما ایں اور مارا اگر ہرچی اختیاری حکومت ءِ نیمگا ہستیں، شما انشاءاللہ تعالی گندے کہ آ مئے قلم، مئے زبان، مئے فکر، مئے خیال شمئے حق ءَ استعمال بی انشاءاللہ تعالی۔ اللہ مارا ایمان بداں۔ اللہ مارا ایمان بداں، شمئے حق ءَ استعمال بی انشاءاللہ تعالی۔ نوں ما ہمے درخواست ءَ کئیں کہ کمکے اگاں مجمع ءَ چہ اور راہ نندوکیں سنگتاں چہ کمکے مارا مولانا صاحب وتی ٹیم ءَ ما کمو نندیں، گپ و رپ جنیں۔ انشاءاللہ تعالی ما، اے اللہ بکن یک نتیجہ یا سر ببیں کہ آ عوام حق ءَ بہ بی، آ شمئے حق ءَ بہ بی، علاقہ حق ءَ بہ بی، مکران حق ءَ بہ بی، بلوچستان حق ءَ بہ بی۔ مولانا صاحب، تو ہرچ گپے کہ جت وتی جاگہ بالکل آ گپ بجائیں، آئی توکا درد ہوں ہست، آئی توکا بزگی ہوں ہست۔ و اے مرچی کہ بلاہیں مجمع ءَ نشتہ، اے پہ وتی شوق ءَ نہ نشتہ، ضرور شی توکا پشت ءَ یک بلاہیں پریشانی، یک جنجالی، و ہرچ وڑ کہ تو بگوشے ہست انت۔ ما چو کہ شاہ صاحب ءَ گوشت، چہ یکے گوشیں کہ اے گپ ءَ ما دراہ منیں، ما ہم ہمے علاقہ ءِ چک ایں و ہمے علاقہ ءَ چہ رستگ ایں، تو ہمیدا رستیں ما تریں تو مئے ہمے مخلوقاں، براتاں، عزیزاں، کساں، وارثاں۔ و تئی گپ وت جاگہ بجا انت، تئی جستیں محنت، تئی کوشش و تئی جستیں خدمت آ وت جاگہ جستیں قابل قدر انت، ما اشاں منیں، اکنالج کنیں۔ و بچہ ہر مسئلہ یے کہ بی، انچو کہ پیسرا عرض کو، آ گپ و تران حل بیت۔ تو انچو تو وت گوشت کہ تو سیاسی مردمے ئے، نندے، گپ جنے، ہبر کنے، ڈائیلاگ کنے، معاملات ہم فکر کنے، چارے، نوں تو یک راہے ءَ درکائے۔ و البتہ تئی گپ گلہ وت جاگہ جائز ایں کہ ما وت چو کہ کوئٹہ چہ دیر آتکگیں، بلے ما اے گپ بالکل سرپد بوتگیں، ما زانتا گوں تو ہبر بوتا و نوٹیبلانی کمیٹی حکومت ءَ جوڑ کتا، آہاں وت کا گوں تو گپ و تران کتا۔ مقصد مئے درائینانی نیک بوتا، چونکہ تئی مقصد نیکیں تو مرچی نشتگے، مئے ہم مقصد ہمے بوتا کہ اے مسئلہ یک شریں حلے در بیت، انچیں حلے کہ مئے عزت ہم بچی، مئے روزگار ہم بچی، مئے سر ہم چست بہ۔ تو اے درگت ءَ بچا ما شمئے خدمت ءَ آتکگیں، شمئے برات ایں، شمئے لوگ ءِ چک ایں۔ تو ما ہمے مولانا صاحب ءَ را گزارش کنیں کہ چونکہ تئی لہتیں پوائنٹس انت و آہانی سرا مئے گفت و شنید بوتگ، گوں متعلقہ مخلوق ءَ بوتگ، انچو کہ شاہ صاحب ءَ گوشت، پالیسی لیول ءَ ہم اے گپ ڈسکس بوتگ انت۔ لہتیں چیزاں و ہمدا ما ترا آئی شورٹی ءَ دیاں۔ لہتیں پالیسی میٹرزاں تو اگہ مارا 10، 15 منٹ دیئے کریا ما گوں تو نندیں و تفصیلاً گوں تو جستیں بہتر و شریں الفاظاں گوں تو گپ کت کنیں۔ و چر تو ما اے امید ءَ داریں کہ ما اینچو راہ کہ تئی کرا اتکگیں، تئی خدمت ءَ حاضر بوتگیں، تو مئے سرا بھروسہ بکن، ما تئی برات ایں، ما دگہ جاگہے، ما ٹرانسفر پوسٹنگ ءِ سرا نہ ایں کہ مئے اگاں ما ہمے لوگ ءِ چک ایں، ہمے علاقہ ءَ تریں۔ اور انشاءاللہ تعالی اگاں مئے دست ءَ تئی مسئلہ حل نہ بوتاں، گڑا ما الم ءَ گوں تو کائیں نندیں گوں، گوں تو ہمراہ بیں گوں۔ بلے شی کہ مارا وتی جستیں درا چہ مایوس مکن و راہ مدے۔ تو ما امید کنیں کہ تو مارا 5، 10 منٹ کریا دیئے، ما گوں تو تئی گوں ٹیم ءَ نندیں، گپ کنیں، مئے ٹیم نشتہ، متعلقہ محکمہ نشتہ، ہرچی کہ آہاں کاری کارگزاری کتگ، آ ترا گوشاں گوں کہ ما چی چی کتگ، بلکیں مئے گوں تئی درمیان ءَ کمیونیکیشن ءِ گیپ است انت، بلکیں بازیں انچیں چیزاں کہ ما ہمے نوہیں روچ ءَ کتگ انت تو ترا شر سر نہ بوتگ انت۔ تاکہ آہاں ما ترا سرپد بکنیں و پدا ما کائیں پبلک ءِ دیما ہمے گپاں جنیں تو ہمے سلسلہ کنیں، وتی جستیں فریادہ کنیں و انشاءاللہ تعالی بچے ما اے گپا الما زانیں کہ نندگ وتی روزگار ءِ برگ اے چو شوقی نہیں، ضرور بازیں مجبوری انسان ءَ پرمائیتیں کہ آ احتجاج کن، آ جستیں وتی پروٹسٹ ءَ پرامنیں طریقہ ءَ ریکارڈ کن و ما اے گپ ءَ منیں کہ تو جستیں جمہوری اور پرامنیں مردمے ئے۔ تئی سجہیں ہرچی کہ احتجاج بوتا، یک پرامنیں اندازے ءَ بوتا و یک جمہوری اندازے ءَ بوتا و ہمے وڑ بوگ لوٹی و شائستہ اندازے ءَ بوتا۔ ما تو وتی پیسرا سرپد ئے کہ من ترا جستیں اپریشیٹ کتا اے گپ ءِ سرا و ما تو بالکل یک شریں جستیں یک رہشونی اندازے ءَ تو وتی موومنٹ ءَ را دیما برتگ۔ تو انچو کہ سیاسی ورکر یا لیڈر یا رہشون آ موومنٹ چلائینت کت کن، ہمے رنگ ءَ پدا مذاکرات ہم کت کن، ہمے رنگ ءَ وتی معاملات حل کت کن۔ و لیڈرشپ ءِ مطلب ہمیش انت کہ آ عوام ءِ رائے ءَ لیڈ بکن، عوام ءِ واسطہ سہولت پیدا بکن، عوام ءِ واسطہ جستیں جمہوری انداز ءَ جہد و جہد بکن و یک منزلے ءَ را سر بکن۔ تو انشاءاللہ تعالی مئے امید ہمیش انت کہ مارا تئی منزل گون انت و ما تو مارا 5، 10 منٹ بدے، ما گوں تو نندیں، ترا ما جستیں سجہیں معاملہ ہاں، ما شما نندیں و ما یک سیاسی اندازی ءَ، یک جمہوری اندازی ءَ نندیں و گپ و تران کنیں و انشاءاللہ تعالی ما ترا کنونس کنیں۔